زلنا متواصلين ديريكتومون من قصر المؤتمرات بالعاصمه وتغطيه كامله لتظاهرات كارير اي تي. كانوا حاضرين معايا السيد محمد بيجي رياض بن مرزو والسيد محمد انيس باش طبجي مدير ليزان والسيد هادي راقد فونداتور دو اي تي يونيفرسيتي. كنا حكينا على لا كونفيرسيون بروفيسيونيل والفورماسيون اللي قاعدين ياخذوا فيها الطلبه في تونس، وكنا نحكيو على الريكونفيرسيون بروفيسيونيل. اول حاجه العباد اللي تحب تمشي تخدم باش يعملوا ان اونتروتيان مع الرهاش وما ادراك ما الرهاش. هذاك علاش حاضره معايا السيده يسرا قالول دي رهاش فوريسيان انفورماتيك تونيزي جروب فورفيا. اهلا وسهلا مدام يسرا قالول. مرحبا بك عايشك، مرحبا بكم الكل ما تتصورش انكور اون فوا. مرحبا بك. ما تصورش انا قداش فرحان. نحب ديما نعمل لي انترفيو مع الديريكتور رهاش. علاش؟ على خاطر انا من العباد اكزاكتومون من المجال التكنولوجيا، ومش ديما تجي الفرصه باش نحكيو ونسمعوا ان ديريكتريس رهاش تحكي على لي توندونس نتاع مجال الاي تي. انت اليوم من شركه معروفه في تونس، تقول لهم هاهما وين تحبوا تمشيو كي تحبوا تعملوا ريكونفيرسيون بروفيسيونيل، انهي اللي يخدم اللي لازمكم ولا لي بروفيل اللي لازم تمشيو لهم باش يتنجموا او موا تتعداو الفلتر نتاع الرهاش. باهي مدام يسرا قالوا ندخلوا ديريكتومون في موضوعنا، في صلب موضوعنا. انت اليوم انا متاكد انت عملت الاف لي زونتروتيان دي كانديدا. قبل ما نقولوا لي ميتي افونير، ماذا بيا العباد اللي تسمع فينا شنو هي الحاجات وشنو هي الاخطاء كوك سوا في مجالهم في الكورسوس نتاعهم يونيفرسيتير والا حتى سكولير والا حتى اكاديميك وبارا اكاديميك لي كلوب اي تو اللي لازمهم يعملوهم لي ستوديون بور ريوسير ان انتروتيان مع ليكيب رهاش. Merci beaucoup. C'est un sujet très intéressant dans le sens شنو. En fait اليوم فما كيما نقول انا ثوره في لي ريسورس هيومان صارت بارابور لو ريكروتمون. اليوم ما عادش الريكروتور يغزر اونيكمون للي هارد سكيلز كيما كنا قبل. اون ايتي فريمون فوكس سور لا بارتي تكنيك. يعيطوا على ان بوزوان معين يخدموا هكا. اكزاكتومون. Aujourd'hui on est plus ouvert sur la partie soft skills. Donc les compétences هذوما ياسر مطلوبين اليوم. Donc كيما قلت انت ديجا في الكورسوس يونيفرسيتير لو فيت اللي انت تدخل في لي كلوب اللي تورغانيز دي ايفينمون كيف ما هكا اللي الكومونيكاسيون تخدم عليها tout au long de ton cursus. C'est super important باش من بعد كي تجي تعدي entretien ديجا تلقى روحك عندك confiance في روحك. نجم tu t'exprimes ou après tout في l'entretien كيف ما احنا on va vendre l'entreprise, on va essayer de séduire. Ben le candidat aussi لازم يكون في المود هذاك نتاع السيدكسيون. Donc c'est vraiment super important aujourd'hui de travailler sur les compétences soft skills. واضح. هذايا من ناحيه. اليوم بالنسبه للناس اللي تسمع فينا باش تعمل ريكونفيرسيون بروفيسيونيل والا هما طلبه ودي زيتيديون اللي قاعدين يكملوا في الكورسوس يونيفرسيتير نتاعهم وباش يعملوا دي سبيسياليتي. انت اليوم كدارهاش تعرف الشركه وتعرف الموند نتاع الاي تي انهم لي ميتي توندونس اللي انتوما طالبينهم ياسر وتنصح الناس اللي تسمع فينا تمشي فيهم. Alors, l'IT, c'est un monde qui est en effervescence, ou un monde qui bouge à l'autre, ou très très intéressant, le monde de l'IT. Aujourd'hui, il y a plusieurs, on va dire, volets. Et les نجموا نمشيو فيهم كيف ما le développement ou la programmation يقعدوا ديما موجودين، ديما فما le besoin. Après, اليوم نمشيو زيدا أكثر tout ce qui est data science, data analyst, les postes في الكلاود, l'architecture. Donc c'est des postes اللي نجموا اليوم يلقاو معناها rapidement حظهم في المارشي نتاع المارشي du travail. Donc après فما des qui m'a parlé de la reconversion professionnelle. Aujourd'hui, le métier du test et de la qualité, c'est un métier où on peut se reconvertir rapidement et facilement aussi. خاصة إنه يمكن يطلب des compétences métiers أكثر منها compétences techniques. Voilà, exactement. En fait, في الموند IT, فما la partie vraiment à proprement expertise technique, ou femme à la partie fonctionnelle. C'est plus facile d'aller vers la partie fonctionnelle, de se reconvertir vers ça. Être un Scrum Master, tu n'es pas obligé d'être dans l'expertise. Pour être un chef de projet, tu dois gérer des projets, tu dois gérer, tu vois, tu n'es pas obligé forcément de maîtriser à 1000% la technique. خاطر مش انت فريمون اللي باش تخدم لا بارتي تكنيك 100%. C'est ça. Très bien. Tout à fait. واضح. باهي انا باش نكمل معاك في نفس لوبتيك. اليوم باش ناخذوا مثلا مجال الداتا. اليوم الناس اللي تسمع فينا يمكن برشا ما يعرفوش انه مثلا ناخذوا شيفر.
الداتا اللي كي ايتي جينيري في الانترنت في ال10 20 سنه الاخرانيه اكثر من الداتا في تاريخ البشريه الكل. دونك سي تو افي نورمال اليوم الشركات تلوج على العباد في مجال الداتا. كي نحكيو على اليوم دي زوتي ولاو ما عادش نحكيو على دي زوتي ديسكتوب على الاورديناتور، نحكيو على الكلاود. دونك سي تو افي نورمال انتم تطلبوا عباد كي ميتريز في مجال الكلاود. باش نسالك نفس السؤال مدام اللي كنت سالته للسيد هادي رجاد، بتاتر يجيوكم عباد اللي عندهم ان اسبي فونكسيونيل عمل ريكونفيرسيون بروفيسيونيل ومازال ناقصوا شويه حاجات. شنو هي الحاجات اللي تنصحوا يركز فيها؟ يمشي ديريكتومون لا بارتي تكنيك 100% والا لا يكمل انه هو عنده لاتو فونكسيونيل يخدم عليه اون باراليل كيف يزيد في البارتي تكنيك؟ انا ديما ان طونك RH ديما نسال السؤال à la personne concernée. Comment tu te vois évoluer? Est-ce que tu te vois évoluer في الفونكسيونيل, tu te vois évoluer في البوست, enfin un poste technique d'expertise ou elle a fait un poste fonctionnel pour aller vers le management. Donc après tout, c'est des envies et c'est des perceptions de carrière. Wow. Maintenant, si la personne elle est vraiment fonctionnelle, par exemple Fiforvia aujourd'hui, c'est un groupe qui est dans l'industrie automobile. On fait partie du groupe Forvia, donc Forestier Informatique Tunisie, et on est la partie IT du groupe. Lyouma fi Tunis, on est en train de monter une équipe data de zéro. Wow. Donc on est très ouvert au niveau des entretiens, on cherche des soft skills, on cherche la technique, mais on est prêt à investir aussi de notre côté pour former les jeunes. Donc aujourd'hui, que ce soit pour l'équipe data ou pour les autres équipes, ou Barsha, ils offrent la possibilité de la formation continue et de la formation en alternance. Donc aujourd'hui, après 3 ans d'un tronc commun, on peut aller vers une société qui des étudiants et on leur offre en fait un panel des choix de technologies et l'alternance. En même temps, on travaille sur la partie soft skills avec des formations continues lorsqu'ils sont avec nous pour développer les deux côtés. En fait, ce que j'ai remarqué au fil des années, ça fait 10 ans que je fais ce métier, pour les ingénieurs, ils ont la partie technique, le background technique, il est là. Maintenant, ce qui manque, c'est vraiment la partie soft skills. Wow. Et aujourd'hui, c'est indispensable d'allier, enfin, il faut allier les deux pour qu'on ait un profil vraiment complet. وتقريبا هذا لو بوين كومان بيناتك انت وسي محمد انيس بشطب وسي هادي رجاد وسي رياض بن مرزو ومحمد الباجي الكلكم حكيتوا على السوفت سكيلز واهميتها. انا باش ناخذ معك اخر تيموانياج كدي نحبك تقول لي اليوم الناس اللي تسمع فينا الطلبه تحب تعمل ريكونفيرسيون بروفيسيونيل، فما برشا مجالات، ماذا بيا تسمي لي فقط 3 مجالات اللي يسمع فيك يمشي فيهم وعينهم غمض. Alors, tout ce qui est data science, tout ce qui est QA, c'est-à-dire testing, qualité, ça marche très très bien. Et tout ce qui est les métiers, on va dire, de gestion de projet, de Scrum Master, Product Owner, tu te reconvertis tu te reconvertis en tant qu'étudiant, mais la reconversion, il ne faut pas oublier qu'on peut se reconvertir même quand on a entamé une carrière professionnelle. Exactement. Donc les deux باش نكمل معاك لا دوزيام بارتي في لي 3 ذوما. انهم اللي ما همش يعني عندكم عليهم اكثر طلب وماهوش يجيو برشا دي مش برشا عباد قاعده تبوستولي فيه. شفت نوريونتي فيك باش العباد تسمع فينا وين تمشي بالضبط. Alors en fait, moi je le dis souvent, le marché il est c'est vrai, le marché en Tunisie ياسر محلول, فما beaucoup de compétences. Maintenant, tant qu'il y a des refus, c'est-à-dire qu'aujourd'hui on a des refus de candidature, c'est que il y a une marge باش نخدموا وباش نتعلموا. نزيد نعاود نأكد ديما راهو ce qui fait la différence aujourd'hui, c'est les soft skills, c'est pas la partie technique. راهو la technicité et à part la technicité et les soft skills, je pense que c'est la logique et le raisonnement algorithmique le candidat qui se présente. Tu vois, quand il y a quelqu'un qui a une bonne logique, un bon raisonnement et il a les soft skills, la technique, ça s'apprend. Ça s'apprend. اما مثال تعطيني انهم اللي التو دو ريفو نتاعهم شويه على خاطر ما فماش برشا عباد بوستول. والله احنا توا on est en train d'orienter معناها اكثر هاني قلت لك في البارتي تيست
تيست On a un grand يعني besoin. فماش برشا عباد يمكن تجي للتيست كيما الداتا ما ساينس يخموش peut-être ما يخموش فيه والا il trouve que c'est un métier qui n'est pas très intéressant or que c'est fort intéressant. Il y a vraiment c'est un métier d'avenir. Il est très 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 recherché et très prisé aujourd'hui. واضح. شكرا ليك مدام يسرا قالوا DRH فوريسيا انفورماتيك جروب فورفيا. فريمون كان كنتوا تسمعوا توا في الانترفيو بتاع مدام يسرا قالول اذا كان مازلت ما لقيتش خدمه ما نحبش نقول المشكله فيك انت، اما فريمون قدمنا كل شيء. قالت لكم هاو من المجالات وهاو من المجالات اللي زاده احنا طالبين فيهم والعباد مش قاعده تجي، وهاو من المجالات اللي حتى كنت حتعمل ريكونفيرسيون بروفيسيونيل ماهيش باش تكون صعيبه عليك. شكرا لكم مره اخرى يسرا قالوا سيتي فريمون انريشيسون ليشونج معاك. احنا مازلنا ميرسي، احنا مازلنا متواصلين في صالون الكوادر المستقبليه في مجال التكنولوجيا، مازلنا مواصلين مقبل نخرجوا فاصل وانا راجعين.